الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا سبحان الله آمنت بالله صدق الله العظيم ما شاء الله بڑی سونی تے منموہن محفل سارے عزیزم جناب محمد وسیم بٹی صاحب شادی دے موقع تے بجائے ڈم ڈم دے محفل سجائی اللہ رب العزت بابرکت محفل کو افضل واخر اپنی بارگاہ ربوبیت دوستانی گرامی بڑی سونی تے بہو سونی تے بہو سونی نقابت فرمیندے محمد مزمل مصطفی صاحب اللہ انہاں دی دین علم وچ اضافہ فرمائے آمین شہری دے اندر وچ ذکر جناب سیدنا عبداللہ اور جناب سید آمینہ السلام اللہ علیہ نبی دے والدین نہ ہویا پھر صداقت دے پیکر تے ذکر ہویا سیدنا جناب مولا جناب نبی چار شہزادیاں شہزادے دنیا کے تشریف لے آئے جناب سیدنا بلال اللہ دے نبی نے لسٹ دیتی ہے میرے صحابہ کو بلا کے لے آؤ فلاں دن فلاں وقت مسجد نبوی وچ میری بیٹی دا نکاح دوستانے گرامی شادی دے ماحول وچ چونکہ پروفیسر صاحب جملہ دے رہے ہیں اساں پاکستان تے ہندوستان دا علاقہ پر نسلیت دا مشترک رہ گئے ہیں ہندوؤں دے نال کئی صدیاں گزارے ہیں کچھ ایسے رسومات سارے گھر کر چکے ہیں جو حالے نہیں لانا پیا دیکھو ہندوستانی رواج آتے نا ہندوستانی رسم و رواج برحال آج یہ جڑا رواج کی تو ایک ہے نا سبحان اللہ دوستانی گرامی چونکہ جڑا سادگی نال نکاح ہوئے تے شادی ہوئے بڑی دیر تک برکت رہ بھی نہیں ہے ایک جگہ میں بیٹھے ہوئے سارے علماء بیٹھے آسے حضور کی بلا بیتے شریف فرما ہاں علامہ صاحب فرمایا کہ انہوں بھائی کو حصہ دیا جائے تو میرا سے حصہ دیا جائے پہلے میں پھر ملا آدھا سے پیچھے ٹھن تھا کوئی اتفاقہ جن پہی پروگرام دیر نالوان شروع تھی دیوان بارش دا ماحول ہے تو برادری بھی دیر نال آن پہ گئی محفل بھی دیر نال شروع ہوئی او ہن جے ڈم ڈم چے ودھے ہیں او پریشان کے سارے ویلے تے مول بھی گن گئے ہوں اون تے بھی میں کو ان کے 100 روپے دیتا ہوں آو سے پر میں تم بندے نے بلا کان لے جا کر یار باسی کر اس سب روزی کماں برحال بہت اچھے ماحول ہے خوشی کا ماحول ہے خوشی بھی ہوئی ہوئی دوستان گرامی جب سیدہ طیبہ حد بلوغت کو پہنچی مختلف صحابہ دے پیغامات نکاح دے آمن پہ گئے سرکار دے سرکار یہ جواب دے میں اللہ دا آرڈر ہو سی میں محمد پیر نہیں کرتا صحابہ ایک باغ میں بیٹھے ہیں ایک بار گفتگو چلتی پئی ہے فلاں صحابی دا پیغام گئے سرکار دے کولوں فلاں صحابی دا پیغام گئے
سرکار نے فرمایا کہ جو اللہ دا حکم ہو سی چونکہ وہ نبوت دے مزاج شرافت صحابہ ہن لگدا ہی رہے سرکار اپنی شہزادی دا نکاح علی نال کرنا چاہندا ہے گفتگو جاری ہے اسی اسرار اندر مولا کائنات کی پہنچ گئے باپ کے سبحان اللہ جناب علی کو صحابہ نے آکھیا کہ لگدا ہی میں ہے کہ سرکار دے کو اپنی بیٹی دا نکاح دے میں چاہنا ہے تو مان کے کسی کو بھیج یا آپ خود ون جناب علی اصرار کرے رہ گئے کہ میں تو اس گل تے وجنا سرکار دے کو شرم محسوس ہوئی ہے صحابہ نے بار بار ترغیب دیتے ہی اصرار کیتا نہیں تشریف لے چلو حضرت علی باغ وچ جبریل نبی دے کول آئے علی چل پہ اس وقت تیرا میرا نبی سیدا طیب حضرت مشن رضی اللہ تعالی عنہ نبی دی جڑی بیوی تے آخر تے انہاں دے سارے با کمال کیتا ہے انہاں دے کمرے کو انہے حجرے تے تشریف فرماواں جبریل آئے سارا حال وال بیان کیتا کہ اللہ نے اشیاء کو دے نکاح فرما دیا سبحان اللہ علی آئے آہستہ آہستہ من ٹکر باب کیتا سرکار نے سید ام سلمہ کو فرمایا ام سلمہ لگ رہا ہے کہ میرا علی آیا جاؤ کنڈی کھولو کنڈی کھولی گئی بیٹھے سامنے علی نے سلام کیتا سلام دو بات پر مجھے کیا چپ سرکار نے فرمایا کیویں آنا ہویا سرکار نے بار بار فرمایا علی آنا کیویں ہویا جب علی خاموش رہے تو اللہ کے نبی نے فرمایا میں محمد کے ساتھ دوستان گرامی اس وقت جناب علی اٹھے اپنا ایک کمرہ تیار کرایا گزارش یہ بھی کی جو لپائی چھپائی جناب سیدہ عائشہ کو صدیقہ نے فرمائی وقت مقرر ہو گیا ادھر تیرے میرے نبی نے جناب بلال کو بلایا بلال فلاں تاریخ مقرر ہے جاؤ کانڈا لے لو جناب بلال پورے شہر کانڈا پھیریا وقت معین ہو گیا تاریخ مقرر ہو گئی جب وقت آیا پوری کچا کچ مسجد لبوی بھری ہوئی ہے این سمجھو ہی کو کونے تے ابو بکر بیٹھے ہیں دوسرے کونے تے جناب عمر بن خطاب نکاح کا وقت آیا میرے کو زیادہ پڑھے لکھے بیٹھے ہو جب تیری بیٹی دا یا بیٹے دا نکاح ہو رہا ہوئے دو گواہ دی ضرورت ہوندی ہے پوری برادری کی نظر دوڑان دے ہو آئے تو سارے برادری کے لوگ بیٹھے نا مخلص بیٹھے لیکن دیکھ رہے ہیں کون دے سب کو بڑا تے زیادہ مخلص کون دے کیا بات ہے کیا پوری مسجد نبوی سرکار نے بلایا کہ کانڈا جیتا بھی آپ بتائی دا نبی تیاری فرمائی نکاح دی گواہوں کی ضرورت ہے دوستان گرامی جب گواہ کو بلایا گیا کون ہے جی پہلے نمبر سے ابو بکر کو بلایا دوسرے نمبر جناب علی جناب سیدہ فاطمہ الزہرا کے نکاح کے نکاح سرکار نے خود پڑھایا گواہ کون بنے بس یہ مسئلہ پکڑی بنا گواہ کون بنے ابو بکر بنے عمر بن خطاب بنے جی علی دی اولاد نہ
ضروری ہے ایویں عشق پہلے گواہ والا محبت ضروری ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری زوج نے زوجہ کی شان جیسے اللہ نے قرآن بیان فرمائی ہے جناب علی جناب سیدہ فاطمہ الزہرا کی یہ شان اللہ نے ابوبکر صدیق اور عمر بن خطاب کے قرآن میں بیان کر جی میں نبی نے فرمایا میں اپنی بیٹی کا نکاح اس نال کرے سا جو اللہ فرمے سی تو جی میں نکاح اللہ نے پیغام دیتا یہ گواہ اللہ نے دوستان جرامی ان دو جوڑے تھے عظیم جوڑے تھے نکاح سرکار نے فرمایا گواہ ابو بکر اور عمر بن خطاب بنے پھر جو اولاد آئی جناب علی دی 18 اولاد ہے کتنے ہیں 18 حسن و حسین تو جناب سیدہ فاطمہ الزہرا کے بکرے پاک جو ہیں اور بھائی بھی اولاد ہے دوستان گرامی جناب علی نے جناب محبت ایک بیٹے دلا ابو بکر کے سبحان اللہ عمر بھی رکھا عثمان بھی رکھا سارے کربلا بھی شہدا علی کو محبت ابو بکر کے نال بھی ہے عمر بن خطاب کے نال بھی ہے عثمان غنی کے نال بھی ہے میں اکثر گھرانا یار اگر اللہ نے دیکھو ڈھیر اولاد دیتی ہے نا تو ایک تا بیٹے دنا ابو بکر رکھ چاہے علی کی سنت پوری دیکھ سبحان اللہ سبحان اللہ سبحان علی دی سنت پوری علی دی سنت پوری جی بنے دوستان گرامی جناب مولا کائنات اور جناب سیدہ فاطمہ الزہرا نکاح ہویا باغ اندر رخصتی دی ہوندی ہے نا رخصتی دے موقع تے پھر تیری گھر والی تیرے کول مشورہ کریں گی تیری بیوی تے بڑیا مشورہ کرے گی میری بیٹی کچھ کلومیٹر دور جا رہی ہے اپنے سسرال دے اندر اپنی عورت نال کوئی چلو نوجوان کو پتہ ہوئے تو بزرگوں کو پتہ ہے رخصتی دے موقع تے اپنی عورت کو نہ بھیجے دے او نال لے لیے سسرال دے اندر دوستان گرامی جناب سیدہ فاطمہ الزہرا جی اپنے محکے دے وچوں رخصتی ہو رہی گئی علماء کول مانگ جان تارے کول پھسا جانا رسا نال بی بی کیڑی واہ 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 رخصتی دے موقع تے گواہ جیسے ابوبکر عمر ابن خطاب بنے ہیں ایویں رخصتی دے موقع تے جناب سیدنا ابوبکر صدیق دے دروازے نال اتنا پیار نبی اور ابوبکر صدیق کے گھرانے کا پہلے گزارش کی کہ جب جناب علی اپنا مکان تیار کر رہے ہیں لپئی چپئی جناب سیدہ عائشہ صدیقہ نے فرمائی سبحان اللہ اللہ تبارک و تعالی ابا بکر محفل اپنی بارگاہ میں قبول و منظور فرماوے